أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب منير. قد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العلي العظيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. সকল প্রশংসা সেই মহান রবের, যিনি আমাদেরকে এত সুন্দর একটা মাহফিলে আসার মতো বসার মতো তৌফিক দান করেছেন। এই জন্য আমরা সবাই একটু জোরে সোরে বলি আলহামদুলিল্লাহ। এমন একটা নিয়ামতপূর্ণ আজকে ওরস মাহফিল, আজকে যার উদ্দেশ্যে আমরা এই ওরস মাহফিলের আয়োজন